ህያብ ደሊቨሪ ውራሽ አማዊና ስተፈላልዩ ናይ ሰርፕራይዝ ፓኬጃት አዲስ አበባ እንትነብር አፍቃሪኩም ከመሆን ፈተውትኩምን ዘመድኩም ናይ ፍቅርኩምን ናይ ፈተውትኩምን መግለጺ ህያባት ይዝና ሰርፕራይዝ ክንገብረልኩም ተዳሊና ለና ከመሆን አሙል ዓለም እንትነብሩ ውራሽ አማዊና ትደሊዎ ባህላዊ ክዳውንትን ቅመማ ቅመማትን ብሓፂር ጊዜ ናብዘለኹም ዋዓልትን ቦታን ደሊቨር ክንገብረልኩም ተዳሊና ኣለና ንዝበለፂ ሓበሬታ ከተፍታሕቲ ዘሎ ስልኪ ብዋትሳፕ ኢሞ ብሜሴንጀር ቴክስት ብምግባር ወይ ከዓ ሜሴጅ ብምፅሓፍ ኮንታክት ግበሩና سلام سلام كرات قطاتلت ايام ميديا ميت خنون حدش رسمكم ناة شانالي تملكتي انا مسراتي بهال نلومون احهم استقم حالة بتاعم فاهم حساب يدركم كاريبا لهو لوم حذركم صغروك حساب قال نسيتي كاميجيركا كتقدى سالكا تقورا زول حساب يحذركم كاريبا هنات موزحت وقزي تغربوان ويكا عبزوح قزي تدوول وبزوح قزي تراحبمو بقى تقدى سالين محازوش نخوني اعتبلاني ويكا عبكا خسرا كايدا لنقنكا ناتكون قوني كلن عينت نغارين زاروان بقى حبز عيلنا فريند زون ينزتو انا تبلونه معناتي سلازي كمز نتبلكم قال نسيتي موسى نزعاب قال نسيتي كما غير كخات قدسركات غبرا سلامن تاين كدقنسيو كمز عينت نغار زولاهم معناتي نسمنا فكركم من مجمرا صبقريناهم صبقريناهم سكروكم منكن كم حوي اخري قال ذا زولاهم كسلامن تايزل بتعم طعم حسابي حذركم قريبه بتعمهم تفوتو هون كم طعمكم من يعمن كرات قطاتلتي مجمرا غير حدش تسكنكم على القناه تملكتي سبسكرايب ምጓሬ ትግደፉ ከኡን ዝዴት ፈቲክሞ ላይክ ይወርኩም ከይትወጹ ስለተከታተሉን በጣም ቴንኪዩ ሳም ፈጸምታ አይወድም ጻ እዚ ሁራት ተዛተልተይ ንሎሚ ከምት መጀመሪያ አዝወልኩ ከመገርኩም ይሁን ጋር ልዛን ሴቲ ከትግደሰልኩም ማለት ሐደ ሐደ ዋለ ትሪቦም ይሁን መብላይፍ ማለት ይሁን ምሳኹም በቃ ሸገርቲ ሐየልት ገለገለ ሆይነን ይጸንሐሞ ልክን ካሊ ወድም ስራኸባይ ካም ስኻሊ ወድግን በጣም በቃ ታራይት ጓል ጥይት ጓል ተገዳሲት ጓል ሰዋያ ቴከርት ገብር ጓል ይሆና ማለት ይው ይቀየራ ሐሜላ ያ ሐምዝ ደይነብራትን ሰነፍ ደይነብራትን ከሜላን ዑም ስራኸባት ከምዝ ሆይን አዝብል አይነት ሐሳብ ተሐሱ ማለት ይው ስለምንታይ አን ወድ ጓለን ሴት ይሸለልት ብሎ ዋላ ሰዋያ ሆብኒ ይቀል ይው ዘይት ግደሰሉ በቃ ተትክክለኛ ራይት ዝሆነ ትጓል ወይ ካ ጥይት ዝሆነ ትጓል ንሓደ ሰዋይ ክትገብሮ ዝግባ አይነት ትሪትመንት ዘይት ገብረሉ ምክንያት ንምንታይ ይው ዝብል ሐሳብ ዩ ማለት ዩ ስለዚህ ከምት ዘልኩን ኩላትና ደቀንስዮ አውሽትናት ቤስት ናይ ጓልነት ወይ ከአ ናይ ሰበይትነት ካራክተር ዘ ማለት ናይ የዱነት መንፈስ ሰው አይና ደቀና ትሪት ናይ ምግባር ጽቡ ነገር ናይ ምግባር ናይ ምክንኻን አይነት መንፈስ አለና ይኩላትና ደቀንስዮ ውሽትና ማለት ዩ ግን አንዱ ገልጸሉ ቦታሎ ንሐወሉ ቦታ ካአሎ ማለት ዩ ስለዚህ ተቀዳማይ ተቀዳማይ ማለት ዩ ታጓል ንስቴቲ ትናታ ትክክለኛ ዝሆነን ሐደ ሰው አይ ዘድልዮ አይነት ትሪትመንት ክትገብር ዝገብራ ነገር እንታዩ ዘሎ ኮንፊደንስ ዩ እዚ ማለት ኢሞሽናል ሳፖርት ካፍታ ጓለን ስቴቲ ዝደሊ አይነት ወድ ተኾይኑ ኩል ግዜ በቃ ታጓለን ስቴቲ መቸም አይተኾሮን ማለት ዩ ኩል ግዜ አትንዕቆ ኩል ግዜ አሕም ደስ ሰዓት ኾነሉ ትሪቴት ትገብሮን በቃ ሸለልያት ብሎ ማለት ዩ ግን ኬር ክትገብረሉ አተኩሮት ክትገብረሉ ክትግደሰሉ ታጓል ካብ ዝገብርዋ ነገር ታዩ ትወዲ እንታይ አይነት ውሽጡ emotional stability ወይ ከዓ በቃ ማዕረግ እንደ ኮንፊደንስ አለው emotional ማዕረግ እንደ stable ዲ ወይ support ይደል ይሁን ሐጅ ሐደ አብነት ክረክረኩም ማለት ዩ ካብ ስራሕ ደኺም ካትመጽ ናፍቃሪት ከ ወይ ከዓ ናብ ሰበይት ካትኸይድ ማለት ዩ ኣብ ስራሕ ጽቡቕ ዝኾነ መዓልቲ ይወዓልካን ሐጅ ክልተ ዓይነት ወዳት ኣለው ተጓል ንስተይትን ከመይ ዓይነት ወዲ ትንዕቕን ከመይ ዓይነት ወዲ ከተኸበር ዝብል ነገር እያ ክነግረኩም ማለት እዩ ሓደ ሓደ ወዳት ትመፅ ሞ በቃ ከመይ ነይሩ ስራሕ ብጣዕሚ መፅልእ ነይሩ ከምዚ እንዲ ተሓላፊ እ ከምዚ ገርቶ ሓንቲ ከዓ ከምዚ ገይራ ተትርኢ ብጣዕሚ ሓዚነ ንእስክ ክላእ በጃ ከምሳኻስክ ንእሽተይ ክዘናጋዕ ንእስክ ገሌልካ ንሓዊፍካ ገለህቃ ሰልቺካ በቃ ከምዚ ነይሩ ገሌልካ ኩሉ ዝመረረካት ነግራ ማለት እዩ ሽዑዊ ኣጆካ በቃ ገለ ክትብለካ ትፅበ ማለት እዩ እዚ ማለት ኢሞሽናሊ ዊኪኻ ወይ ከዓ ብርእስኻ በቃ ዝበሃል ማስኪለኒቲኻ ዝደብረካ ወዲዕኻ ማለት እዩ እዚ እቲ ሓደ ታጓል ንስተይት ስለኻ ከይትግደስን ቴኬር ከይትገብረካ ዝገብራ ነገር እዩ ማለት እዩ ተኻልኣይ ወዲ ከዓ ክነግረኩም ልክ ከምዚ ዓይነት ፀገም ኣጋጢሙካ ስራሕ ትውዕል ሞ ከመይ ነይሩ ስራሕ ትለካ ከላ ፅቡቅ ኣይነበረን ሕማ ግዜ ነይሩ ሰኪ ኩሉ መዓልቲ ፅቡቅ ኣይኮነን ኢልካ ገለ ንስኻ ከመይ ኣለኽ ገለ ኢልካ ቀሊ ደቢልካ ነገር ኦረዲ ርስዕ ኣቢልካ ናፍቲ ግዜያዊ ፕረዘንት ዝኾነ ነገር ምሳ ክትጫወትን ክትስሕቕን ከምዚ ዓይነት ዝገብር ወዲ ታጓል ንስተይት ኩሉ ግዜ ታይ ላይ ትሓስብ ኢሞሽናሊ ማቹርድ እዩ በቃ ንሱ ምንም ኣቴንሽን ካብ ኣይደልየን ማለት እዩ ኒደ ኣይኮነን ምንም ኣቴንሽን ካብ ኣይደልየን ምን ትኩረት ልክ ከምኡ ክደሊ ከለካ እዚ ናይ ጓልነት ካራክተር እምበር ናይ ወዲ ካራክተር ኣይኮነን ታጓል ብጣዕሚ ንክትነቐቐካ ንከይተኽብረካ ንከይትግደሰልካ ዝገብር ስለዚ ከምዚ ዓይነት እዚ ከም ኣብነት ይህወኩም ማለት እዩ ከምዚ ዓይነት ብጣዕሚ በቃ ኒዲነት ደላይ ናይ ታጓል ሪስፖንስ ምድላይ ከመይ ትፎቶካ ዳይ ትፎቶካን ካብኣ ክትሰምዕ ምድላይ ብሓጉስ ዳይ ኣይኮነትን ካብኣ ክትሰምዕ ምድላይ በቂ ከምዚ ዓይነት ነገራት ክተብዝሕ ከለካ ታጓል ናብ ሃምግዳስ ናቋረፀት እያ ትኸይድ ማለት እዩ ግን ብኡ ብተፀራሪ ኖርማልን ንስኻ ስሜታትካ ክትቆፃፀር ትኽእልን ኮንትሮል ክትገብር ትኽእልን ሓዘንካ ኩሉ ስምዒትካ ኢሞሽናትካ
بك حير كتقبر تقل نودك تكون كلا حتى قال نسيتي بحنا كتأممنا نع حنا كتقدس نع خا زلوا حيلة أوسع إيم بس نكتقبر نيز قبرة مالتي خلي خان تأيو تريتمنت زي ما زهان دا أول كتكن نسكلا زي ما قداسنا مالتي زيون بدعم بدن قوز اللي كان قري مهناتو مبزحت وبزي مبزحت مودات كم تبلع لزولكو أوفر زغنا تريتمنت مالت تقول بناتكم هيابات بناتكم جنزة بناتكم جيفت مجوت سلزهاكم ما سلتغناهانكم بك أنا أخم بك أخبزي في اللنك أبزود جزول ناقبر اللي تبلي مثلكم قدزي نهاية قداس لكم زقبرنا قري ونساو نسكي إنفست قدقبر قبروا حد بقى تبوز هنا نجار لون سواد أو خي إنفست قبروا كلو كل جذين عن هتريت كده قبروا كخمسة وعي بقى ما تزي بحلو مهان يكون قرص قصري هخدم تلك على حنا جت تكير كده قبروا كحد قبروا كلا عطا قول نسيتي نعها فقرن كبرن كم زلوا ولا بين أمانة تخيد مالتي تزي كوين جن بقى أصدق قصص كيل كخمسة وسعدوا أنا جوس كذا تسمع كل كذا خمسة هذا حد جذي خمسة عند سبيشال نجارات تزيز من الوقت برز ديا خواني خليز وانا وكايبن تعلكم سرپرايز تقدر كذا تبو إن فقرهم جن كع إيفري داي بقى أصدق سانة قبرالك عينت الودت قنكا دك إسا أرسات سرح لما تزي تقلاب تروحهم زلهم مالتي جن نسات تقدس إن تعلوان قوت السيان سو عايز قبونا قر كتقبر نحرق ديت عمهان تفلت قوينا قال نسيت إنفست قبر كلا أنا زي سبزي فوت وياف قوي قال نسيت بتشذي قوانس ما نيوم ما نمسب مالتي نسب إنفست قبر كلا نعوف أرس لازلني أهم زي قبر لقي دي سايكولوجيكال زي حسب أمره مالتي لازي كم زي نقد قبر الك إنفست نقد قبر الك على قبر رامبر راح قط كده تلك عند حربك أب جيفت بقلب شنان كات أقول زجرة ده خا خطر حقن كم زد السخاء بنجر الدليل كم ساخت تصنعها تدلي لازل لك أنا جرد عنبر نعرف أرقام زي بالعينة نجر نفس المعاصي لازم جبر لازم خمس عينة نجرات في الطرق كله ونسخة إنديبندنت تكون كم زلك هم عارك كيد اللي مالتي قاعد خليها أنا جرك هذا الوالد كتقدس الكاز جبر أنا جرن تايو كله نجر بليس الشيء تقوله بقى حاول تجاج أنا كم كم زلنا تعمد أنا نساج أجاك حتى جزاك نزن زنيع إشي شذول كيهون إشي كم زعينة بحري بتعمي ما بهاري محجون نجركم يرحم ما أصبنا اللمد يسلزي كل نجر الشيء عيتبله إنه وقت لك لخا أيكون أمن كل نزي كت لك لخا ممكن دون سوي تقص ندرك خانو على زي وسان زغنا نجار يسلزي كل جزء الشيء زول ولا دكان دك أمس الدم سدوم حق إذا سوي تقول لك حمزي كل نجر الشيء عيتبل تير أحد نجر أمن كلن عيدلن قبر عيدلن أي فوتون زي أنا حمز عينات نون أي مال نجارات كت لمد قلادة سيدي بك أنا عناتك أتنشن نموسار ناتك أتقبال نت نموسار نساهم سيكي أتقبر تنافع مالاتيو قن كله تدولي أتنشن كله تدولي نقر كله شي تولاتونك من منعها تقدس اللون تناتك أتنشنن بك رايت أوكي تولالا منفعون سل زي تنافع مالاتيو وردي كل نقر بيدات لازلو وزيون تحادة نعها زلوها تقدس نت نقن نسكورات لازخونة سلزي زي تأمن اللون نقر أي أمن اللون أي قبرون مالون بتعمل ما تزيون تقول نسيت باقة تقدس نت كله عز قبر نقري فحام شايك عاز أقاماتك في الطرق كله تقول شلل كتو لك كلا قطر أكاقلا مجقجاق تحون كيها تغير كمبار تعر كم زعينات نقرات مالتي 24-7 مش عم مجقجاق قال قد جمر كلا قان زين تقول بك أز قادي دو إزرف أمالتي مغنا متر تعر مجقجاق قد جمر كلا تقول كم زعينات ناي بحر اللو تقدر كلا صغبل جيزي هابا زدالي تونا غير كتقبر عفي وتا مسل كم زلوانا غيرا مغنياتو سوا قديد كايت عمتوني فتيا بقى ستيا تعمت فتيا تخيد تزي كوينو قن كبز عينة شقرات كفتارو كلو ونخيم تنع البيت حرين زلا سكن عاون كحر عينة ولكا تشجغجقا تنزنزا تتراترا تحلوا قالت خونكا بقى تقول موري لبخا وخانا رح أزغيد تقدس إنها تخا وخانا رح أزغيد مالتي قن كتقدس لكا تخيد تدالي تخونكا كم وايز زخون سوات ويك أغام ما تشورج زخون سوات زي تفترة تقم تهليو بنورمال تزرعوا كنت فتحوا وقت مكرتوا ليها هنكون على جنسا كم شايل دش عينة جيمات ناجنا يقول عجوة تات نعهات أن نعهز من نجار كتقبر تجاه تلا جن شلل كتلا كلا أزيون ما لسانات كاتين شن كدلسي كدلن كت قدس نيز قبرة مالتي ما نات حدا سب زبرو نجار نيرو أنت يقو أنت سوي تقول لك زي من بقى مسوق زي حلفة تدلن كيف كتلا تدلن تنافس يتدلن بقى نخيد نزانا قاعدين وان بتلو ولا عرات تخل كلو مالتي بقى ويتهم كل عدك مو من خمسة إلى رصي حامي مجال أنا أتقول لك زي ما أنا أعتقد قبل نصاب التعمي ده لك مسويت سبوز وأنا لايف سبوز وأنا كورنيكشن يدل مالتي مساجد منهم تصفى تعوي مالتي مسويت تأتوني لي قرفة مالتي بقى قرفة مساعد من زين خيدنا كم سنة بقى بقى عندك أسجل كل قرفة مالتي لك كم سقرفة إذا حشتي وقريو وكعان حامي قد يزلق بصونة قليلة من ترتاف تجمر وما تنسوس قرز نارة نساسيك تقبر مالتي خموني قاعد مي حد عادك زي لك نسا كم زخم زي لك هكا الأورس أبيك حد قرفاك لغا تميزا نعها نعف كاعتين شتاكا مالتي سلازي سلازي في الطار كم زعينات نقرك في الطاقة لو نسا نوعلها بس نسرعات كم يجيرك هندل جيركا نقراتك تقوز أزار كم زلقا فلات مالتي سلازي إذا يكون تحادث سبات بزحك زي كرحق وكلو نحر مليز كاتت عين كامل
كانوا انت كم سنه كاتيركا مليس من راح غير مزغن كم زقاب كتلهم كل حاجه انت تتخلينا ينقحوا مالتي ويك يكون بقى هجي مزحت تغزي ودات كم تكون لهم وانت تكبر وتغطي تكبر وانت عاداتكم كن نقحوا بقى لك عندهم كم نقحوا كتفلت كل عن سو كنت نقحي مالتي لذي كم زعينه نجر دعم كبار تاغوال نسيت تتقدس الكامبر اوفر زخنا تريتمنت اوفر زخنا جيفت اوفر زخنا جلس لزدرارب كلا تاغوال نسيت با حي تتقدس مالتي لذي نايلو محاسبه يتقلل بيله مسرته نقراكم كلهم برؤسو كونفيدنس زلون زتفلينا يقول اتنشن تخرات زيد اللي كومون كان يقول كومبليمنت بقى مالت استعيد زيد اللي كل غزي تاغوال نحط تتقدسلو زكبر عينات ودي كومون كا انفست كله تقول ون بونس بزغورة وطري كتقابر اللو زيصب عينة ود مالاتي سلازي زيون بتعمو السان نكري سلازي خورات تقطع تلتين زي مثلنا يلو محاسابي كم زفوت همو يأمن كم تزوركو تقول نسيتي شلالتو لكم دوغينا نسومون شلال بلواش عم قداس كتجمر يا مالاتيو سلات تقطع تركم نحابيركم سلات سنحكم بتعم تنكيو نحرس فيديو فيت خيمو لايك بلو نغالتو من غالت حتى اللي تقنكم شير مقباري تقرفو سسنا يهولي من نيلكم باي باي.